السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نديرو ان شاء الله الصفحة رقم 11، الوحدة الأولى، الأسبوع الثالث. اون افون لا 5e année، إلى الأمام، المستوى الخامس. اوبجيكتيف، الهدف ديال الدرس كونسوليدي لي زاكي، يعني أننا نثبتو وندعمو المكتسبات ديالنا. اكتيفيتي دو كونسوليداسيون دو لا لونغ، أنشطة تقوية ودعم اللغة. نبداو بلا كونجيغازون. La première question souligne les verbes à l'infinitif. يعني غادي نسطروا على الافعال اللي في الانفينيتيف، يعني اللي في ليطا اللي ما مصرفش، يعني في الحاله اللي ما مصرفينش. يعني عندي لا فيرب saluer، volera، finir، partirai، porteront، apercevoir، garder، choisiront، avoir، mangerez، écrire، chanter، parle، dansons، fabriquerait، sortier. عندي هنايا نبداو بسالوي. هذا سي ان فيرب à l'infinitif، سي ان فيرب دو بروميير جروب. اذا غادي نسطروا عليه. فولغا هذا سي ان فيرب او فيتور، ماشي à l'infinitif مصرف. فينير هذا سي ان فيرب à l'infinitif. partirai هذا سي ان فيرب au futur. parteront، porteront c'est un verbe aussi au futur، يعني في الفيتور ماشي في l'infinitif. apercevoir هذا c'est un verbe à l'infinitif. وعندي garder c'est un verbe à l'infinitif. هذا c'est un verbe du premier groupe. apercevoir هذا c'est un verbe du troisième groupe. choisiront هذا c'est un verbe au présent، il n'est pas à l'infinitif، يعني ماشي في l'infinitif. avoir c'est un verbe à l'infinitif. mangerai c'est un verbe au futur. écrire c'est un verbe à l'infinitif. chanter, écrire c'est un verbe du troisième groupe. chanter c'est un verbe du premier groupe à l'infinitif. وعندنا parle هذا في البريزون يعني مصرف. وعندنا dansons حتى هذا في البريزون مصرف. fabriquerait هذا في الفيتور مصرف. sortier حتى هذا مصرف. هادو اللي غادي نسطروا عليهم: saluer، finir، apercevoir، garder، avoir، écrire et chanter. La deuxième question souligne les verbes au futur. غادي نسطروا على الافعال اللي في الفيتور، يعني في المستقبل. La phrase A: vous voyagerez avec nous. نتوما غادي تسافروا معنا. هذا سي ان فيرب او فيتور، غادي نسطروا عليه لان غادي نسطروا على الافعال اللي هما في الفيتور. vous voyagerez غادي تسافروا معنا. nous irons à Agadir، يعني حنا غادي نمشيو لأكادير. هذا سي لو فيرب aller au futur، غادي نسطروا عليه حتى هو. la phrase C: les voyageurs المسافرون attendent le train sur le quai، يعني المسافرون كيتسناو القطار في الجنب ديال السكه. دونك attendre هذا سي ان فيرب au présent ماشي au futur. le TGV est un train rapide. le verbe هو est، يعني le verbe avoir، ولكن هذا في le présent. la phrase E: le contrôleur المراقب contrôle les tickets، يعني المراقب كيراقب التذاكر. هذا c'est le verbe contrôler au présent، حتى هو ماشي في الفيتور. la gare est immense، يعني المحطة كبيرة. هنايا le verbe est c'est le verbe avoir au présent. la phrase G: il rentrera du voyage، يعني غادي يدخل من السفر le week-end prochain، يعني السبت والحد المقبل. le verbe rentrera c'est le verbe rentrer au futur، غادي نسطروا عليه. la phrase H: le contrôleur المراقب vérifiera les tickets، يعني عاد غادي يراقب التذاكر. c'est le verbe vérifier au futur. La troisième question: complète les phrases avec avoir ou être au présent. أتمم الجمل إما بavoir أو لا être au présent. يعني غادي نشوفوا هاد الجمل هادو. عندي la première phrase tu، إذا غادي نشوفوا واش غادي نديرو tu es très content أو لا tu as très content. إذا بطبيعة الحال غادي تجيني tu es très content، يعني أنت أو لا أنت سعيد.
tu es très content. ما يمكنش تجي tu as لان بحال الا tu as يعني عندك شي حاجه ما جاياش هنايا في الجمله. عندي هنايا nous. اذا واش غادي نقولوا nous avons un chat gris اولا nous sommes un chat gris. الا قلنا nous sommes un chat gris بحال كنقولوا حنا قط رمادي. اذا بطبيعه الحال غادي نقولوا nous avons يعني حنا عندنا nous avons un chat gris. La phrase c'est سعاد بحال عندنا هنايا elle. سعاد واش غادي نقولوا a dans le jardin ou bien est dans le jardin. يعني هنايا ما عندهاش شي حاجه ولكن est dans le jardin هي كاينه في الجردة. est dans le jardin. مروان ثاني بحال عندنا il. مروان هنا عندي واش غادي نقولوا a une belle bicyclette اولا est une belle bicyclette. يعني واش هو الا قلت est une belle bicyclette يعني هو يعني دراجه جميله. غادي تجيني عنده. لا phrase vous واش غادي نقولوا vous êtes اولا vous avez sur la piste de course. يعني vous êtes نتوما كاينين في الحلبة ديال السباق. vous êtes sur la piste de course. Et la phrase F je واش je suis en voyage اولا j'ai en voyage. بطبيعة الحال je suis en voyage أنا في سفر. je suis en voyage. La phrase j'ai elle هنايا elle واش غادي نقولوا elles sont une fête à préparer واش هما حفله اولا elles ont une fête اولا عندهم واحد الحفله يوجدوها. elles ont يعني عندهم حفله يوجدوها. elles ont une fête à préparer. ندوزو دابا l'orthographe. Orthographe, la question numéro 4. Complète les phrases avec son ou sans. يعني هنايا son ما فيهاش t هنايا son فيها t يعني أتمم الجمل ب إما son هادي أولا son اللي فيها t. هاد son اللي ما فيهاش t c'est un adjectif possessif يعني ديال الملكية. يعني فاش كنقول son يعني ديالو أولا ديالها كنهضروا على شي حاجة اللي هي مذكر. باغ اكزومبل son cartable son cahier يعني الكتاب ديالو اولا المحفظه ديالو اولا ديالها son cartable ou bien son cahier. وعندي هنايا هاد son هادي avec t هذا c'est le verbe être au présent. دونك عندي هنايا لا فراز les spectateurs sont nombreux. واش غادي نديرو هاد son هادي اولا هاد son يعني les spectateurs يعني المتفرجون العدد ديالهم كتير. nombreux يعني العدد ديالهم كتير. اذا غادي ندير ماشي هادي ولكن غادي ندير son avec t. هاد son هادي يمكن نعوضوها بمون son cahier mon cahier. هاد son هادي avec t يمكن نعوضها ب a الا كان لو sujet au singulier. la phrase B le clown est son ami يعني البهلوان والصديق ديالو est son ami يعني هنايا كنعني بها adjectif possessif son ami الصديق ديالو. font rire les spectateurs يعني كيضحكوا المتفرجين. La phrase c'est le magicien fait des tours de magie. fait des tours de magie. Le magicien fait des tours de magie يعني هذاك اللي كيدير الالعاب ديال الخفه والالعاب السحريه كيدير خداع سحريه des tours de magie. son numéro يعني العرض ديالو يعني غادي ندير هنايا ماشي son avec t ولكن son numéro est réussi العرض ديالو ناجح. D les chevaux sont sur la piste يعني الخيول كاينين في الحلبة sont avec T sont sur la piste. ils sont bien dressés يعني هما مدربين مزيان. غادي هنا غادي ندير sont avec T ils sont bien dressés. la phrase E il vient avec son frère يعني جا مع خوه الأخ ديالو. إذا هنا غادي ندير son adjectif possessif. هنا عندي il avec s دونك غادي ندير ils sont heureux هما فرحانين.
ils sont ماشي adjectif possessif ولكن le verbe être. Ils sont heureux de voir des monuments. اللي هما فرحانين باش يشوفوا المآثر. ندوزو la question numéro 5. Encadre les noms de métiers qui sont féminins. يعني غادي نسطروا على الاسماء ديال المهن اللي في المؤنث. Et souligne ceux qui sont masculins. ونسطروا على الاسماء اللي ديال المهن اللي هما مذكر. اذا عندي انفيرميي يعني ممرض. اذا نبداو بالفيمينا هما الاولين وعاد من بعد نديرو عاوتاني الماسكولين. دونك لي فيمينا غادي شنو غادي ندير لهم؟ غادي نأطروهم. اذا انفيرمي ممرض غادي هذا مذكر بلاتي نخليوه. ديريكتور مدير. كويزينيير طباخه. اذا هذه غادي نأطروها. ماسون بناء. ماتريس معلمه غادي نأطروها. فوندور بائع. افوكات محاميه غادي نأطروها. بوليسي او شرطي. انفيرميير ممرضه فيمينا. انسينيون مدرس. منويزيي نجار. ميكانيسيان. عندي ساج فام هي هذيك القابله اللي كتولد النساء. اذا هذه فيمينا غادي نأطروها. بقاو ليا هادو اللي غادي نسطر عليهم. ce sont des noms de métiers masculins يعني في المذكر. انفيرميي ممرض. ديريكتور مدير حتى هي غادي نسطروا عليها. ماسون. فوندور بائع. بوليسيي شرطي. انسينيون مدرس. منويزيي يعني نجار. ميكانيسيان حتى هي غادي نسطروا عليها. دابا ندوزو la question numéro 6. Complète les phrases avec les mots suivants. أتمم الجمل بالكلمات الآتية. إذا عندي son. هاد الصون هادي كتعني لي بدون. هاد الصون هادي avec ENT كتعني CENT كتعني لي 100. هاد الصون هادي كيف ما شفنا في التمرين 4 هذا سي ان ادجكتيف بوسيسيف كيعني لي ديالو اولا ديالها. كنهضروا على شي حاجه مذكر. سور على وعندي سو تحت. اذا غادي نشوف هنايا لو ليفر الكتاب اي. اذا هنا فين غادي يكون الكتاب؟ اي سور لا طابل على الطاوله. اي سور لا طابل. سو بونطالون كوت يعني هاد السروال الثمن ديالو شحال؟ 100 درهم. 100 درهم يعني 100 درهم. هذه اللي غادي تجيني هاد الصون هذه اللي كتعني لي 100 درهم. il va voir يعني غادي مشى يشوف. il va voir son frère خوه. غادي ندير هاد الصون هادي adjectif possessif. D. Il traverse la route يعني كيقطع الطريق sans faire attention بلا ما ينتبه. Il traverse la route sans faire attention بدون ما ينتبه. sans faire attention. بقات لي على الدرنيير فراز او الجمله الاخيره. لا ريفيير باس يعني النهر كيدوز سو تحت. سو لو بون تحت الجسر اولا تحت القنطره. وهكذا كنكونوا سالينا الصفحه ديالنا رقم 11. الى حصه مقبله ان شاء الله. ما تنساوش تشاركوا في القناه، بارطاجيوها مع الاصدقاء ديالكم. مع السلامه.